پاکستان و ایرانی سیمسری ضلع کیچ ءَ لکاں مردم ءِ بیپار گوں ایران ءِ بارڈر ءَ بندوک انت۔ پاک ایران بارڈر ٹریڈ ءِ درگت ءَ کیچ ءِ تیل ءِ بیپار برجاہ انت، بلے کیچ ءَ چہ ایران ءِ بارڈر ءِ روگ ءِ واستہ دگ و ایدگہ آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ ٹرانسپورٹر و ڈرائیور جنجالانی آماچ انت۔ بارڈر کراسنگ پوائنٹانی کمی ءِ سبب ءَ کسانیں کساسے ءَ چہ ایران ءَ تیل آرگ و بازیں دمگاں بہا کنگ بوہگ ءَ انت۔ جعفر آباد ءَ ہار اثرمندیں مردمانی بحالی ءِ کار 6 ماہ ءَ پد ہم بندات نہ بوتگ۔ جعفر آباد ءِ بازیں دمگاں انگت ءَ کار ءِ ہاک اوشتاتگ۔ اثرمند ترندیں سارتی ءَ ڈن ءِ سرا کپتگ، کمک ءِ راہ چار انت۔ اثرمندانی مزنیں کچے ترندیں سارتی ءِ سبب ءَ وڑ وڑیں نادراہیانی آماچ انت۔ سوراب ءَ سرکار ءِ نیمگ ءَ ارباں کلدار ءِ جوڑ کتگیں سرکاری ماڑی تباہی ءِ سیمسر ءَ سر۔ اے ماڑیانی تہا محکمہ جان سلامتی، محکمہ وانگ و زانگ، محکمہ حیوانات و ایدگہ محکمہانی ماڑی ہوار انت۔ اے سرکاری ماڑی 1990 ءَ بگر داں 2015 ءَ جوڑ کنگ بوتگ انت۔ اے ماڑیانی نشان ایوک ءَ پش کپتگ۔ گوستگیں 3 سال ءَ بندیں پاک ایران راہداری گیٹ روگ و آہگ ءِ واستہ پچ بوتگ۔ کرونا ءِ سبب ءَ راہداری گیٹ ایرانی واکدار ءَ بند کتگ، نوں اے گیٹ پچ کنگ بوتگ۔ مہلوک ایران ءَ شت کناں، نوں سیاد و وارث ءَ گوں گند و نند کت کناں۔ تونسہ شریف ءَ وردنی چیزانی گران بوہگ ءِ سبب ءَ موبائل فون ءِ نہاد ءَ ہم مزنیں کساسے ءَ گیشی۔ ملک ءَ گران نیادی ءِ سبب ءَ موبائل فون ءِ بیپار ءِ اثرمند بوہگ ءِ گمان انت۔ لکاں مردمانی بیپار گوں موبائل ءِ کاروبار ءَ بندوک انت، بلے سرین پروشی گران نیادی ءَ اے پڑ ہم اثرمند کتگ۔ اوستہ محمد ءَ ناجائز تجاوزات مہلوک ءِ واستہ جنجالے جوڑ۔ ہمک روچ ناجائز تجاوزات ءِ سبب ءَ مہلوک ءِ جیڑہ گیش بوان انت۔ مہلوک ءَ لوٹ کتگ کہ انتظامیہ ناجائز تجاوزات ءِ ہلاف کاروائی بہ کنت۔ مستونگ ءَ کشت و کشار ءِ محکمہ فور کلاس ءِ چندی پوسٹانی واستہ سدانی حساب ءَ بے روزگاریں ورناہاں کاگد جم داتگ۔ ورناہاں انٹرویو ءِ واستہ سہب ءَ بگر داں بیگاہ ءَ لائن ءَ اوشتاتگ ءُ وتی باریگ ءِ ودار کتگ۔ بلوچستان ءَ بے روزگاری گیش بوہگ ءِ سبب ءَ چندیں پوسٹانی واستہ ہزاراں ورنا انٹرویو دینت۔ پنجاب ءِ پیسرگیں سروزیر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ ما گوں عمران خان ءَ ہمکوپگ ایں، قائد اعظم ءَ پد چوشیں مزنیں لیڈرے پاکستان ءَ نیاتکگ۔ من عمران خان ءَ گوشتگ کہ ہرچ وہدے تو گوشئے من اسمبلی ءَ پروشاں۔ عمران خان مروچی ہم نامدار انت۔ اوستہ محمد ءَ یک رندے پدا دزی ءِ ویلانی تہا گیشی اتکگ۔ دوشی ناشناسیں مردماں دکان ءِ چھت ٹنگ کتگ و زر و لکاں کلدار ءِ سامان دزی کتگ و جستگ۔ اوستہ محمد سٹی پولیس تھانہ ءِ سیمسراں الفیز ہوٹل ءِ نزیک ءَ دزاں رجب علی نامیں مردمے ءِ دکان پروشتگ۔ گندم ءَ پد برنج، کوکنگ آئل، روغن و دال ءِ تنگی ءِ ودی بوہگ ءِ ترس انت۔ ہزاراں کنٹینر ایل سی پچ نہ بوہگ ءِ سبب ءَ کراچی پورٹ ءَ اوشتاتگ۔ برنج ءِ دال ءِ نہاد 350 کلدار ءَ برز شتگ۔ آرت ءِ یک سیرے 140 کلدار ءَ بہا بوہگ ءَ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون سینیٹر فیصل جاوید ءَ گوشتگ کہ کسانیں دز جیل ءَ انت، مزنیں دز اقتدار ءَ نشتگ انت۔ ہما قانون کہ لس مہلوک ءِ واستہ انت، درستانی واستہ بہ بیت۔ اے درستیں دز عمران خان ءِ سرکار ءِ دور دیگ ءَ یکجاہ بوتگ انت۔ عمران خان اشاں این آر او نہ دنت، مروچی ہم ریکارڈ ءَ موجود انت کہ اشاں ادارہانی ہلاف چونیں گپ جتگ۔ دری کارانی وزیر مملکت حنا ربانی کھر ءَ گوشتگ کہ ما سیمسری جنگ و چوپ ءِ حق ءَ نہ ایں، من نہ لوٹیں کہ سیمسرانی سرا جنگ و چوپ بہ بیت و دوئیں نیمگ ءَ لانچ بہ کپاں۔ من نہ لوٹیں کہ دمگاں ہون ریچی بہ بیت۔ مئے پالیسی باز کلیئر ایں، ما لوٹیں کہ دمگاں ایمنی بہ بیت۔ امریکی سفیر ءَ گوشتگ کہ بلوچستان ءَ قانون ءِ برزدستی ءِ واستہ 15 ملین ڈالر ءَ گیش زر ہرچ کتگ۔ اے منصوبہ مروچی سرجم بوتگ۔ چرے زر ءَ نوکیں گاڑی و سلاہ زورگ بیت۔ پاکستان و امریکہ سیکیورٹی ءُ معیشت ءِ شعبہاں ہواری ءَ کار کناں۔ آئی جی بلوچستان عبدالخالق شیخ ءَ گوشتگ کہ تربت ءَ زوت زالبولانی پولیس اسٹیشن پچ کنگ بیت۔ بلوچستان پولیس ءِ کمک ءَ you N O D C ءُ امریکہ سرکار ءِ منت ءَ گریں کہ آئی ءَ منصوبہ ءِ سرجم کنگ ءَ وتی کرد ادا کتگ۔ بلوچستان ءَ زالبولیں کارندہانی چکانی واستہ ڈے کیئر سینٹر جوڑ کنگ بوتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ کراچی ءِ میئر جماعت اسلامی ءِ بیت، کراچی ءِ دیمروی ءِ واستہ درستیں گلاں گوں ہواری ءَ کار کنگ ءَ تیار ایں۔ بلدیاتی گچینکاری کنائینگ ءَ سرکار ءِ حب نہ بوتگ، پمیشکا ٹرن آؤٹ کم بوتگ۔ مئے الیکشن پروسیس ءَ اصلاحات ءِ ضرورت انت۔ ایف بی are ءِ چیئرمین عاصم احمد خان ءَ گوشتگ کہ پاکستان ءِ معاشی جاورحال باز نگیگ انت، ٹیکس گیپ ءَ کم مدت ءَ پر کنگ ءِ کوشش کنیں۔ ٹیکس ءِ ٹارگٹ ءَ زوت سر بئیں، مارا آمدنی ءِ شارٹ فال ءِ دیمپانی انت۔ اے سال ءَ 7.4 ٹریلین ءِ ٹارگٹ مقرر کنگ بوتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرہ ءَ گوشتگ کہ پاکستان ءَ سویڈن ءُ ہالینڈ ءَ قرآن پاک ءِ کمشرپی ایر جتگ، چرشی ءَ چہ ہمے پدر بیت کہ اسلاموفوبیا ءِ ذہنیت موجود انت۔ پاکستان او آئی سی ءُ اسلامی ملکانی نیاما رابطہ انت۔ قرآن پاک ءِ کمشرپی کنگ ءِ سرا پاکستان ءَ ہالینڈ ءُ سویڈن وتی دلگرانی ءِ بابت ءَ سرپد کتگ۔ بلوچستان ءَ چہ آؤکیں سارتیں گواتانی ترند بوگ ءِ سبب ءَ کراچی ءَ سارتی ءِ زور گیش۔ باندا ہم کراچی ءَ سارتیں گواتانی کشگ ءِ گمان انت۔ کراچی ءَ گوات کشگ ءِ رفتار یک کلاکی ءَ 19 کلومیٹر ءِ سرا ریکارڈ کنگ بوتگ۔ شے رفتار 30 کلومیٹر ءَ داں گیش بوت کنت۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گوریچانی دمگاں ترندیں سارتی ءِ رد برجاہ۔ گیس پریشر ءِ کمی ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ ترندیں سارتی ءِ سبب ءَ دگ ءُ پائپانی آپ برف بوتگ۔ کوئٹہ ءَ درجہ حرارت -8، زیارت ءَ -14 سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ گوادر ءَ دو روچانی توکا ایرانی تیل ءِ پنچ دکان ءَ آس لگتگ۔ ڈور گٹی ءَ ایرانی تیل ءِ دکانی ءَ آس لگتگ۔ دکان ستکگ ءُ پر بوتگ۔ چرشی ءَ پد کشگورانی تیل ءِ دکان ءَ ہم آس گپتگ۔ چرشی ءَ پد چار دکان ءَ آس لگتگ، انتظامیہ ءَ 3 کلاک ءَ پد آس توستگ۔ ایران 1 مارچ ءَ گوادر ءَ 100 میگاواٹ گیشیں لین دنت۔ گوادر ءِ لین ءِ ضرورت ءِ پورا کنگ ءِ واستہ پاکستان ءُ ایران ءِ سرکار ءَ 100 میگاواٹ گیشیں لین دیگ ءِ کولبند ءِ سرا دستخط کتگ۔ ڈائریکٹر جنرل گوادر ڈیولپمنٹ اتھارٹی مجیب الرحمان کمبرانی ءَ گوشتگ کہ چرشی ءَ پد گوادر ءَ 24 کلاک ءَ لین رسیت۔ امریکی ڈالر ءِ مقابلہ ءَ کلدار ءِ قدر ءَ یکشل ءَ کمی آہانی۔ بیپاری ہفتگ ءِ چارمی روچ ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد ءَ 4 کلدار 11 پیسہ ءِ کمی بوتگ۔ چرشی ءَ پد ڈالر 235 کلدار ءَ سر بوتگ۔ اوپن مارکیٹ ءَ ہم ڈالر 12 کلدار گران بوتگ۔ چرشی ءَ پد اوپن مارکیٹ ءَ امریکی ڈالر 255 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان عدلیہ ءُ ایدگہ ادارہاں پریشر کنگ ءَ انت۔ عمران خان آمدگساں زاہ ءُ بد کنگ ءَ انت۔ عمران خان ءَ ہما مردماں ہم زاہ ءُ بد کنگ ءَ انت کہ آیاں عمران خان اقتدار ءَ آورتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوں پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ ملک ءِ سیاسی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ عمران خان ءَ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ گورنرانی نیمگ ءَ گچینکاریانی تاریخ نہ دیگ ءِ سرا دلگرانی درشان کتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ ہزانگ ءِ پیسرگیں وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ من مسلم لیگ نون ءَ آں، بلے نوں گچین کاریاں بہر نہ زوراں۔ منی وزیر جوڑ کنگ مزن وزیر ءِ حقے ءُ چہ اگدہ ءَ دور کنگ ہم ہمائی ءِ حقے۔ من نہ زاناں کہ اسحاق ڈار پرچا آرگ بوتگ، بلے آئی ءَ کوشش کتگ، چرشی ءَ چہ پاکستان ءَ باز تاوان بوتگ۔ پنجاب ءِ پیسرگیں سروزیر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ من گوستگیں 5 ماہ ءَ ہچ کسی ءِ ہلاف ءَ بیرگیری کاروائی نہ کتگ۔ نون لیگ بیرگیری ءِ سیاست کنگ ءَ انت۔ نون لیگ ءِ سروکاں ماڈل ویل ءَ ہم ہچ در نہ برتگ۔ شریف برادرانی سیاست بیرگیری ءِ سیاست انت۔ کابینہ اقتصادی رابطہ کمیٹی ءَ 45 درمانانی نہادانی برجاہ دارگ ءُ یک درمانی ءِ نہاد ءَ گیش کنگ ءِ منظوری داتگ۔ ہزانگی وزیر اسحاق ڈار ءِ سروکی ءَ ای سی سی ءِ دیوان بوتگ۔ پاکستان سینٹر فار کاٹن ءِ ملازماں پگار ءُ الاؤنسانی دیگ ءِ واستہ 66 کروڑ 66 لکھ 40 ہزار کلدار ءِ سپلیمنٹری گرانٹ دیگ ءِ معاملہ ءِ سرا کمیٹی ءَ جوڑ کتگ۔ امریکہ ءَ گوشتگ کہ پاکستان بندش ءَ ابید چہ روس ءَ تیل زرت کنت۔ روس ءِ پیٹرولیم مصنوعات ءِ سرا پرائس کیپ ءِ سرا دستخط نہ کنگ ءَ ابید پاکستان ءَ روس ءَ کم نہاد ءَ تیل زرت کنت۔ پاکستان ہم کم نہادی تیل ءُ نفت چست کت کنت، انچو کہ امریکہ ءَ دگہ ملک ءَ روس ءَ چہ تیل زورگ ءِ اجازت داتگ۔